بندہ کردا سو سو راج۔ اوئے منگ رب توں دعا، پیو ماں کیتے، تے حضور کوں ݙے کے لاڄ۔ ہے وی محنت ٻڈھڑے اماں بابے دی، کھا ٻہندائیں روزانہ جے۔ او ہے وی محنت ٻڈھڑے اماں بابے دی، کھا ٻہندائیں روزانہ جے۔ آخری جملہ ہے، ذرا توجہ کرو تو حاضری مکمل ہے۔ توں ݙکھ ونڄ پچھ انہاں ٻالاں توں، تے جیڑھے ٻال یتیم ہن پیو ماں کینی، ودے دھکے کھاندن جاہ جاہ دے، کوئی سکھ دا ملدا ساہ کینی۔ اوئے ہوندے رشتے دار او ہزاراں ہن، تے پر ݙیندے رہݨ دی بزم ہی جا کینی۔ او پیو ماں دے نال انہاں ٻالاں توں، تے جیڑھے ٻال یتیم ہن پیو ماں کینی، ودے دھکے کھاندن جاہ جاہ دے، کوئی سکھ دا ملدا ساہ کینی۔ تے ہوندے رشتے دار او ہزاراں ہن، تے پر ݙیندے رہݨ دی بزم جا کینی۔ اے ماں پیو دے نال توں لڑ کھڑدائیں۔ یا رسول اللہ، اچھے پاسے ٹر آئے وے، سعادت لکھیسی، فرشتیاں دی آمر شہادت لکھیسی۔ جتی دیر ٻہسو ایں محفل دے اندر، گناہ معاف تھیسن، عبادت لکھیسی۔ تے تھئے وعدے کوں ترے ݙینہہ آپ نبھا چھوڑے، تے ڳوہ جھیں جانور کول وی کلمہ پڑھوا چھوڑے۔ ہک پیالے کھیر دے نال اشفاق حضور 70 صحابہ کوں رڄا چھوڑے۔ تے نہیں نکلدا پاݨی انگلیں توں، سوہݨے نبی پاک دے معجزات مبارک ہن، نہیں نکلدا پاݨی انگلیں توں، تے جئیں پنج چشمے چلائے ہتھ حضور دا ہا۔ سئیں ہتھ جو پھیرے ٻکری تے، ایݙا کھیر آئے ہتھ حضور دا ہا۔ تے نہیں بلف بݨدیاں کدی کھجور دیاں چھڑیاں، جے بݨ بلف ڳئے تاں ہتھ حضور دا ہا۔ وچ مدینے اشفاق کھجور دا باغ، ہک پل وچ تیار جو تھئے ہتھ حضور دا ہا۔ جلدی جلدی ݙو جملے ہن، ذرا توجہ کرو، مختصر ٹائم ہے جیڑھا۔ تے جئیں پہلے کلمہ پڑھیا ہے تے صدیق وفا دی زینا دن، عمار مراد حضور دی ہے، جیکوں دین اسلام دا چین آدھن۔ تے ݙو نور حضور دے گھر کیندے، تے اوں عثمان کوں ذوالنورین آدھن۔ اے ہم مظہر پیر علی طاہر، جیندے پتر آخری جملہ او سوہݨے نبی پاک دے معجزات نے، ذرا توجہ کریسو تے آخری جملے تے حاضری مکمل۔ اے ݙیکھ ہزار بندے کلمہ پڑھیندے، ڳوہ کول ٻلواوݨ کم حضور دا۔ حضرت عبداللہ بن عتیق دی تُٹی لت کوں ول جوڑ ݙکھاوݨ کم حضور دا۔ اے مسجد نبوی وچ روندی ہوئی سکی کھجور کوں تے چپ کرواوݨ کم حضور دا۔ وچ جنگل دے اشفاق شیراں کول ٻکری چھڑواوݨ کم حضور دا۔ آسرا دے نال ہوندے سر دا تاج، پیو جیندا ہووے دنیا دے تے بندہ کردا سو سو راج۔ اے منگ رب توں دعا، پیو ماں کیتے، تے حضور کوں ݙے کے لاج۔ ہے وی محنت ٻڈھڑے بابے دی، کھا ٻہندائیں روز اناج۔ تے اللہ پاک چاچا جی کوں جنت اعلیٰ مقام عطا فرماوے۔ ذرا توجہ کریسو جیڑھے ہیں واسطے ٻیٹھے مونجھے ہیں۔ کیوں؟ ہیں واسطے ٻیٹھے مونجھے ہیں، جو ساݙے در دا وارث سئیں ٹر ڳئے۔ جیڑھی رونق ہئی ساݙے ویہڑے وچ، کر سنڄیاں ساریاں جائیں ٹر ڳئے۔ تے پیا جگر اساݙا ݙکھدا ہے، تے لا جگر ساݙے کوں بھئیں ٹر ڳئے۔ نہ خاکی تاج تے بخت رہیا، ٹرے بابا دے بخت انہیں ٹر ڳئے۔ حسین زندہ ہے، حسین کا شان زندہ ہے، ہر مسجد میں جو ہو رہی ہے اذان زندہ ہے، صدقہ حسین کا۔ پر کوں وی کلمہ پڑھا چھوڑے، ہک پیالے کھیر دے نال اشفاق حضور 70 صحابہ کوں رڄا چھوڑے۔ ݙو جملے والدین دی شان دے وچ، ذرا توجہ کریسو جیڑھے۔ پیو آسرا ہوندے پتراں دا، تے نال ہوندے سر دا تاج۔ پیو جیندا ہووے دنیا دے، تے بندہ کردا سو سو راج۔ اوئے منگ رب توں دعا، واسطے ٻیٹھے مونجھے۔ آخری جملہ ہے، ذرا توجہ کریسو ذرا۔ ہیں واسطے ٻیٹھے مونجھے ہیں، کیوں جو ساݙے سر دا وارث سئیں ٹر ڳئے۔ جیڑھی رونق ہئی ساݙے ویہڑے وچ، کر سنڄیاں ساریاں جائیں ٹر ڳئے۔ تے پیا جگر اساݙا ہو ݙکھدا ہے۔ تے لا جگر ساݙے کوں بھئی ٹر ڳئے۔ نہ خاک تاج دا بخت رہیا، تیرے بابا دے بخت انہیں ٹر۔ ماشاءاللہ، سبحان اللہ۔